سلام كبرات تخاتلتنا لومي بأقاطامي مبل 31 عامتنا ጽነት ኤርትራ ግንቦት 24 ንምጽምባል ኣጋይሽ ዓዲምና ኣለና ኣጋይሽና ነዚ ክቡር ዕለት እዚ ተዘክሮኦም ጦብላሕታ ከምኡን ህዝቢ ኤርትራ ነዚ ሃገራዊ በዓሉ ብኸመይ መንፈስ ከም ዘብዕሎ ከውግዑና እዮም ዕዱማትና ዘውዲ ገብረ ሚካኤል ካብ ሆላንድ ዜን ሾካይ ካብ ስቶክሆልም ስዊድን ናትናኤል ስቲፋኖስ ካብ ኖርዌይ ሰሎሞን ገሬሱስ ካብ ኦክላንድ ካሊፎርኒያ ሕብራት መንግስታት ኣሜሪካ ክቡራት ኣጋይሽ ዕድሜና ኣኽቢርኩም ጊዜኹም ወፊኹም ብምምጻእኹም ብስመይን ብስም ኤሪ ፕላትፎርምን ከመስግነኩም ይደሊ ሩሑስ በዓል ፋሲጋ ዒድ ሙባረክ ብዓብዩ ከዓ ሩሑስ በዓል ናጽነት ይግበረልና ዝያዳ ባዕልኹም ንኽትላለዩ ምስ ሰማዕትና ይገድፈኩም ብዘውዲ ክንጅምር هراي يغني اللي القناش حفتي بمجمرتا نزل عدل زي ذهبكمنا نسخنكم اون ابالات اير بلاتفورم نزخبور معالتي ناصنتنا نخنجلص نعو خمي كم زنبرنا نخنزارب عدل ذهبكمنا كمسكنكم يفتو شمي زود قبر مكايل بحال اب هولاند زقمت يغني اللي حوزين نابها يعني لنا زودي يغني لي وزراء القانش كمون ايري بلاتفورم نزعد لزم هابكم ابزي كبور معالتي ناسنة ايرترا مبل 30 حدن بحسب كنا نبعلو تذكراتنا دما نزرزر ما بسهم ترخيبه بزعبو نخن لازم نخن نزاتن بتعم دسيز بلني يغني لي هولاتهم يغني لنا حوزين اب سولومون كيت سولومون نواخايا الراشي مجمرتا سيت القانش يغني لنا نعدل زي يبكي حساباتنا هنجلس نبدا عدن كنا همون ايري بلاتفورم نتزغبرو زلو ኤርትራውያን ሃገራውያን ተኣኪቦም ብጉዳይ ሃገሮም ፈጢርዎ ዘሎ መድረኽ ናይ ዘተ ናይ ምቅርራብ በዛ ኣጋጣሚ እዚ ከይመስገንኩ ክሓልፍ ኣይደልን ምክንያቱ እቲ ዝግበር ዘሎ ናይ ብሓቂ ኣህላኺ ዝኾነ ስራሕ ዝፃዕርታት እውን ብቐረባ ንከታተሎ ስለ ዘለና ተመሊሰ እውን ሽመይ ሰሎሞን ገብረየሱስ ይበሃል ኣብ ቤይ ኤርያ ካሊፎርኒያ ይቕመጥ ኣብዚ እዋን እዚ ከዓ ኣብ ኤርትራ ለውጢ ንክመፅእ ምስ ኩላኻትኩም ብፆት ኮይነ እጃምያ ምብርካ ትርከብ እዚ ትሕፅር ዝበለ መላለይ ይغنيለይ ፅቡቅ ሌላ ሞሎ ማዓልቲ ኣብቲ ነዚያ ኣኪቡልና ዘሎ ነዚ መበል 31 ዓመት ናጽነት ኤርትራ ኩላህና ሓውዜን ዘውዲ ሰሎሞን ካብ ዝተፈላለዩ ቦታታት ስለ ዝነበርና ንሕና ተመክሮ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ስለ ዝነበርና ነቲ ናይ ቅድሚ 31 ዓመት ዝነበረና መጀመርያ መረዳእታ እቲ ትጽቢት ናጽነት ከመይ ነይሩ እዛ ናጽነት እዚኣ ክትበሃል ከላኸ ንሳትኩም በብወገንኩም ኣበይ ነርኩም ነቲ ዕለት እቲ ብኸመይ እዩ ተሰሚዕኩም ሓጎስ ድዩ ዝተፈላለዩ ስምዒታት ዝተሰምዖ ሰብ ስለ ዘሎስ እንታይ እዩ ተሰሚዕኩም ክትገልጹልና ናብ ዘውዲ ኸብል ሓራይ ኣነለ ኣብቲ ግዜ ናጽነት ማለት እቲ መዓልቲ ናጽነት ዝተበሰረሉ ዕለት 24 1991 ኣነ ኣብ ወግረት ዝበሃል ቦታ እየ ነይረ ቀልጢፈ ኣትየ ከምእታው ግን እታ መዓልቲ እቲኣ ኣብ ወግረት ዝበሃል ቦታ እየ ነይረ ማለት እዩ ሕጂ እቲ ናይ ናጽነት ደወል ምስ ተደወለ ኩላህና ምስ ሰማዕናዮ መግለፂ ክንገብረሉ ኣይንኽእልን ኢና ኣብዚ ሰዓት ዝኾንካ ምናልባሽ ቀሊል ኮይኑ ይረአ ይኸውን ኣብቲ ሰዓት ግን ኣዝዩ ከቢድ ነይሩ ማለት እዩ ማለት እቲ ዝነበረ ሃዋህው ናይቲ ተጋዳላይ ኣብቲ ቦታት ዝነበረ እቲ መግለፂ ሓጎሱ ክገብሮ ዝኽእል ሓደ እዩ ነይሩ ማለት እዩ ንሱ ድማ
ጠያይቲ ንላዕሊ ምትኳስ ማለት እዩ ልክዕ ከምዚ ተኽሲ ዲ ውግእ ዲ ዘሎ ኮይኑ ይስማዓካ ብሓጎስ ማለት እዩ ነንሕድሕዱ ካብ ቦታ ናብ ቦታ እንዳኸደ ኣብኡ ማለት የብቲ ከባቢታት ነንሕድሕዱ እንዳተሓቋቆፈ ናይ ብሓቂ ነቲ ብክንደይ መስገደልን መስዋዕትን ዝመፀ ናፅነት እንዳተሰምዖ ብዘለዓለ ስምዒት ተሓቋቂፉ ከምዚ ኢዱ ንላዕለ ቅልፅሙ እንዳገበረ ዓወትና ሓፋሽ እንዳበለ መግለፂ ኮታ የብሉን ክብለኪ ይኽእል እየ ምክንያቱ ካብኣ ሓሊፉ ክገብራ ዝኽእል ወላ ሓንቲ ነገር እውን የብሉን እቲ ስምዒት ልክዕ ፈራረቀካ ነገር ኣሎ ግን እሱ ስለ ዝኾነ እቲ ዕላማ ድማ በቲ ሓደ ድማ ብጣዕሚ ነቲ ህዝቢ ኤርትራ ናፅነቱ ረኺቡ ክትሰምዕ ከለኻ እሞ እቲ በቲ ኣብቲ ግዜ እቲ ወይ ነገር ዝገበረ ትገልጾ ነይራ ብዝለዓለ መቃልሕ ገይራ ማለት እዩ ልክዕ ንነፍስኻሲ ከምዚ ፈርፈር ትብል ኢኻ ናይ ብሓቂ እቲ ሓጎሲ መግለፂ ኣይትረኽበሉን ኢኻ ክብል እየ ዝደሊ ስለዚ ኣብቲ ሰዓቲ ካብታ ጠያይቲ ምትኳስን ተሓቋቂፍካ ነንሕድሕድካ ሓጎስካ ምግላፅን ኣለዎ ብዙሕ ስምዒታት ዝመፃካ ነገራትን ካብኡ ሓሊፍካ ክትገብሮ ትኽእል ነገራት የብልካን ናይ ብሓቂ ተሓጎሲ መግለፂ ኣይነበሮም ጎኑ ጎኑ ድማ ካልእ ነገራት ኣለዎ ማለት እየ ኣንየለይ ኣራይ ኣነ ታመዓልቲ ናፅነት ይሓስስ እንዲ ተዘክሮታት ብሓንጎልና ሕጂ እዚኣ ሕቶ ምስ ተረኣኸትለይ ንዓይ ኣበይ ነርካ ወይ ድማ ከመይ ነይሩ ታመዓልቲ ናፅነት ቁሩብ ክሓስብ ጀሚረ እንታይ ዝክር ኣነ ካብተን ዝዝክረን ነገራት ቀዳማይ ነገር ኣብ ሃገረ ሽዌደን ኣብ ስቶክሆልም እየ ነይረ ሽዑኡ 3 ዓመት ጥራይ 3 ዓመትን ገለ ኣዋርሕ ማለት እዩ 5 ስለ ዝነበረቲ ናፅነት ኤርትራ 3 ዓመትን 4 ወርሕን ካብ ሽዌደን ካብ ዝኣቱ ሽዑ ኣብቲ ግዜ እዩ ናፅነት ኤርትራ ዝተረኸበ ሕጂ እንታይ ኣብ ሓደ ብፃይ ደው ኢለ ይሓቶ ኣለኹ እቲ ዜና ከመይ ከም ዝመፀኒ ከማን ሕጂ ብንፁር ክዝክሮ ኣይክእልን እየ ግን ዌብሳይትስ ኣነ ይብል ካብ ዓዋት እየ ገለ ኣብኡ ኣንቢበዮ ሕጂ ኣብ ሓደ ብፃይ ደው ኢለስ ንራኸብ ኣብ ከተማ እሱ ርሑቕ ቦታ እዩ ዝቕመጥ ኣነ ካብ እሱ ብሰሜን ኣነ ካብ ደቡብ ኣብ ውሽጢ ከተማ ዘይንራኸብ ከም ዝተረኺቡሎ ገለ ምስ በልክዎ ኣነ እውን ከምኡ ሰሚዕ ኣለኹ እስኪ ንራኸብ ገለ ኢሉኒ ተራኺብና ኣብ እንዳ ሻሂ ኮፍ ኢልና እንታይ እዩ ተረኺቡ ዘሎ ከመይ ኢኻ ትርድኦ ዓብ ነገር ምዃኑ ኦፍኮርስ ንዓና ኣይንስሕተና ክልቴና ኣብ ናይ ፖለቲካ ዓለም ዝነበርና ኢና ክልቴና ኣነ ንሱን ግን ምስ መን ኮንካ ኢኻ ሕጂ እዚ ነገር እዚ ይህን ምህን ክትብለሉ ትኽእል ክትሓስበሉ ትኽእል ኣብ ሓንጎልና ዝመፀና ሽዑ ቤት ፅሕፈት ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ክንከይድ ሽዑ ነፍሲሄር እዮም ብስራት ሓላፊ ናይ ቤት ፅሕፈት እዩ ነይሩ እቲ ታሪክና ክልቴና ንሕና ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ስለ ዝኾነ እዚ ተረኺቡ ዘሎ ሓድሽ ዓብይ ነገርሲ ከመይ ኢና ንርድኦ ምስ ካልኦት ክንዛተየሉን ክንዛረበሉን ኣብ ቤት ፅሕፈት ከድና ኣብ ቤት ፅሕፈት ምስ ከድና እዮብ ነፍሲሄር እዮብ ኣብኡ ፀኒሑና ማለት እዩ ምስ ካልኦት ኤርትራውያን ኣብኡ ኮፍ ኢልና ዕሊልና ሓጎስና ገሊፅና ከምኡ እውን ገሌና ከዓ ቁሩብ ጥርጣሬታት ነይርዎም ማለት እዩ ከመይ እዩ ተፈፂሙ ሓደ መዓልቲ ከመይ ገይሮም ኣትዮም ኣለዉ ሕጂ ኣዲስ ኣበባን ኤርትራን እንታይ ክመፅኡ ድሕሪ ሕጂ ከምዚ ናይ ብዙሕ ናይ ሕቶታት ምልክት ክለዓል ጀሚሩ ግን ብመሰረቱ ኣነ ይመስለንን ዘይተሓጎሰ ኤርትራዊ ነይሩ ኣብታ 9 መዓልቲ ምክንያቱ እዚ ንፅበዮ ዝነበርና ናይ 30 ዓመት ቃልሲ ዘምፅኦ ጉዳይ እዩ ነይሩ ወላ ተመክሮታትና ይፈላለ ዳ እምበር ንሕና ብተጋድሎ ሓርነት ኤርትራ ነርና እቶም ዓዲ ዘምፅኡ ድማ ህዝባዊ ግንባር እዮም ነይሮም ግን እቲ ተሕጓስ እቲ ዝተረኽበ ዓብ ነገር ንኩላትና ሓደ ዝብፅሓልና ስለ ዝነበረ ኩላትና ተሓጒስና ንክብል ደፊረ ክብል ይኽእል እየ ማለት እዩ ኣብታ 9 መዓልቲ يأنيلنا حوزين ناتنائل متقل مو أبو أخذ بلس ناتنائل سلام ناتنائل تسمع لها؟ يا سمع له دمسايك تهمي له تصبع له نقعد حد متأخا كلنا تلالينا إنا الساخة
ناتنيل بال ناتنيل سفانوس أب بيت مرت صورة تماهيرة أب صورة تولد عبه ثمانين كلتن حجي أب نروي قمت له فريلانس ديفلوبر وي بروغرامين ناي كمبيوتر ساينس مهورة انجينير مالتي ناي اي تي انجينير بعبي وخا اكتيفيستي بوليتيكا نتوفتي أب أهوغراوي زوباوي هاجراوي وداد كومون تاريخ تصنع ناي تاريخ مصنعتي خوبي علني أبسنة صحوف أبسنة طباب قطع كم كل سب كم تزخوله أب محبراوي هزباوي بوليتيكاوي هاجراوي قديات قصات في فتن يا أخلت تمثلني ولا الله خملو زبا ጽቡቕ ሌላ ናትናኤል ኮንግራጁሌሽን ካብ ዝበፅሕካ ስለዚ እታ ቀዳመይቲ ሕቶ ዝነበረት ሲ ኣብ ግዜ ናፅነት 91 24 ግንቦት ሲ ኣበይ ነርካ ነቲ ዓወት ክብሰር ከሎ ኣብ ምንታይ መንፈስ ነይሩ ናይቲ ከባቢኹም ክትገልፀልና ኩላህና ነናህና ኢልና ኣብ ዓራርብ ነይረ ኣብ ቤት ትምህርቲ ሰውራ ኣብቲ ግዜ ኣብ ትምህርቲ ነርና ኣብ ክላስ ትዜና ቶም بدمጽ حفاش ዜና ዝሰምዑ ኣባላት ኣለይትና ወይ መምህራንና እዮም ነት ሓበሬታ ሒዞም ለና ናብ ክላስ መጽኦም ናጽነት ክራገጽ ምዃኑ ብጣዕመት ያ ግምት ነርና ግን ማዓስ መዓልቲ ማዓስ ወርሒ ኣፍሉጦ ይነበረን ስለዚ ኩሉ ግዜ ኣብ ተስፋን ኣብ ሃንቆታን ነርና ኩላትና ተማሃሮ ማለት እዩ ናቱ መዓልታዊ ሓበሬታ ስለዚ ነበረና ስለዚህ ናተይ ተዘክሮ ናይ መዓልቲ ናጽነት ወይ ካ ናጽነት ኤርትራ ዝተረጋገጸሉ ወይ ወራራ ሓይሊ ገዛ ሓይሊ ናይ ደርግ ካብ ኤርትራ ተሰጉጉ ዝወጻላ መዓልቲ ኣብ ዓራርብ ነይረ ስለዚህ ኩላትና ህፃናት ይዝከረኒ ክላስ ገዲፍና ክንወጽእ ናብ መጻወት ኩዕሶ ምክንያቱ ዓቅምና ትፈልጣ ናይ ሓጎስ መግለጺ ሰያታ ምጽዋት ያ ጫውጫው ምባል ናሽቱ ነርና ኣብቲ ግዜትስ ወዲ 9 ዓመት ነይረ ስለዚ ከምቶም ካልኦት ኣብ ከተማታት ናይ ኤርትራ ኮይኖም ወይ ተጋደልቲ ቶም በአካል ረሃጽ እንደምን ከፊሎም ነቲ ነገር ነቲ ዓወት ዘምጹ ልቦና ሃሊኒ ማዕሪኦም ከምቲ ብሱል ሰብ ዝገብሮ ዓይነት መግለጺ ናይ ናጽነት ኣይነበረና ብናይ ህፃናት ደረጃ ግን ዝገለጽኩልኩም ያ ኩላትና ክንጭድር ዓውዓውና ወላውን በትንኡስ ዕድሜና እንታይ ማለት ምዃኑ ብግቡእ ዳ እንረዳ እምበር ስለምንታይ ቃልሲ ይካየዳሎ ንፈልጥ ነርና ርዳእና ነይሩ እቲ ቃልሲ ምውድኡ ጥራሕ ወይ እውን ገድልን መከራን ናይቶም ኣቦታትና ኣያታትና ክውዳእ ምኽኣሉ ንሕና በትንኡስ ዕድሜና ክንርኢ ዝዓበየ ፍጻመ ናይ መዓልቲ ናጽነት ገይረ ክገልጾ ኽእል يقنلنا نتنائل حوزي نبدأ كلت خاب ساحل سولومون كأب اسمرا سزيه حجنا بسمرا هنكيد الرأي بالي وعد حمد صحاناتي أنا سابت أوان ناصنت نبرتهم موت كعلل نحركوينه أبتوانتي من السين يرى تمهارا ينبرست قدام عامتين يرى مالتيو سلازي ناصنتنا إرترا نقول إرتراوي دحر مفراس ناي نادو دحر ناي متحاس كتمام صواع ابسرحيت فنكل دحر تمربراب زنبره ناي جندعن ناي كبابدق امحرنسي درغ السعر مخانو درغا فلوتي نيرو ግን ከም ዝሓውና ተዝገለጾ ማዓስ መዓልቲ ኣተናጽነት ክትመጽእ ክንደይ ዋጋ ክትሓትት ኣብ ከተማ ኣስመራ ደማውን ንህዝቢ ክልክም ዝኽእል ኩናት ክግበር ዲ ዝብል ሓሳባት ግን ኩሉ ግዜ ኣብ ሓንጎልና ይርብጸና ነይሩ ማለት እዩ ኣብቲ እዋንቲ ኣነ ከም ኩሉ ኤርትራዊ መንእሰይ ኣብቲ ናተይ ዕድመ ዝነበረ ካብ ኣስመራ ንክትወፅእ ኣዝዩ ከቢድ ነይሩ እምበር ዳርጋ ትድሌታት ንክትወፅእ ክትጋደል ከተብል ገለ ናይ ኩሉ ሰብ ድሌት ነይሩ ናይ ኩሉ መንእሰይ ዝበዝሕ ደገዛውቲ ሃገር ተኣኪባ ትዕለሱ ገሊኦም ደገዛውትና ስለ ኣብቲ እዋንቲ ክወፅኡ ተታሒዞም ስለ ዝተኣሰሩ ዘበሉ ፍርሒ ነይሩ ምክንያቱ ብጣዕሚ እቲ ግንባራት ፀቢቡ ስለ ዝነበረ ብኡ መንፅር ከዓ መንእሰይ ንኸይወፅእ ከዓ ዳርጋ ደርጊ ዓፊኑ ይሕዝቦ ነይሩ ማለት እዩ
ስለዚ ገዛውትና ብዙሓት ነይሮም ኣብታ እዋን ናፅነት ከማይ ካብ ሰንበል ካብ ገለገለ ወፂኦም ዝመፁ ምሳና ዝተሓወሱ ስለዚ እታ መጀመርታ ናፅነት ዘይትርስዓኒ ኣብቲ ከባቢ ገዛና እንታይ ዝበሃል ነይሩ ከምዚ ቤት ፅሕፈት ኣኽባር ሕጊ ተባሂሉ ዝፅዋዕ ሕጂ ቀደም ኣቃቤ ሕጊ ተባሂሉ ዝፅዋዕ ነበረ ሊጋል ኣብኡ ወታደራት ነይሮም ፖሊስ ማለት እዮም ናይ ኢትዮጵያ ሕጂ ንጎ ኣነ ስፖርት ክገብር ኢለ ተሲኤ ኩሉ ግዜ ስፖርት ዝፃወት ስለዝነበርኩ ባስኬትቦል ገለ ክጎይ ኢለ ምስ ወፃኹ ኣጋጣሚ ካብቶም ፖላይስ ሓደ ይረኽበኒ ኣበበ ዝበሃል እዩ ነይሩ ምስ ረኸበኒ ዓርክና እዩ ነይሩ ክንረኽቦ ከለና ሰላም ንብሎ ገለ ንብሎ እቶም ወታደራት ኩናት ከም ኣብቲ ከተማ ዝቐመጡ ብዙሓት ከምዚ ብዙሕ ቫዮለንት ይኮኑ ነይሮም ምሳና ሰላም ንብሎም ሰላም ንብሉና ገለ ስለነበሩ ፀዊዑ እንታይ ኢልኒ ሰሎሞን ኳ ሓጎሰኩም ንዓና ሰላም ንዓኻትኩም ሰላም እውን መፅእ ኣሎሞ ንኸይድ ኣለና ገለ ኢልኒ ሽዑ ብዙሓት እዮም እቶም ወታደራት ተኣኪቦም ካብ ካልእ ቦታ ዝመፁ ገለ ተኣኪቦም ብእግሪ ይጓዓዙ ነይሮም ከምኡ ኢልኒ ከይዱ ማለት እዩ ኣነ ሽዑ መጀመርታ ኣይተረድኣን እንታይ እዮም ንዓና ሰላም ንዑም ሰላም ምክንያቱ ኣነ ኣክቲቭ እየ ኣብ ራድዮ ከታተለ ገለ ከታተለ እምዋ ንጎ ምድሪ እዚኦም እንዳኸዱ እንታይ እዩ ገለ ኢለ በቃ ኮንፊዝ ኮይነ ድሓራ ሽዑ እንዳጎይኹ ገዛይ መፅእ ማለት እዩ ንስድራ ቤተይ ነጊረ እምዋ እዚኦም ከባቢና ዘለዎ ፖላይስ ናይ ሓለውቲ ናይ ኣኽባር ሕጊሲ ይኸዱ ኣለዉ እቲ ፖሊስ ከዓ ከምዚ ዝበለ ነገር ነጊረ እምዋ እንታይ ዳ እሞ ክትወፁ ካብ ገዛ ገለ ተባሂሉ ኩሉ እቲ ከባቢ ኩሉ ገዛ ዓፂዎ ማለት እዩ ኣነ ግን ፍርሒ ስለ ዘይነበረኒ ድሓራ ሽዑ እንዳጎይኹ እንደገ ወፅእ እንደገ ምስ ወፃኹ ተጋደልቲ ኣትውሎ ገለ ዝብል ሽዑ ኣብኡ ከሎ እንታይ ይበሃል ካብ ካንሸሎ ናብ ካንሸሎ እንዳተነገረ ገለ ምታ ገለ እቲ ሩመር ምስ በዝሐ ተጋደልቲ ክንርኢ ሽዑ እንደገ ወፂና ማለት እዩ ሕጂ ኣብቲ እዋን እቲ ስምዒት ይፈራረቐካ እዩ ከም መንእሰይ መጠን ዋ ነዛ ሃገር እዚኣሲ ዘይተጋደልኩ ኢልካ ትቐንዕ ድሓራ ሽዑ ተጋደልቲ ናብ ኣስመራ ኣትዮም ማለት እዩ ናብ ኣስመራ ምስ ኣተዉ ሙሉእ ኣስመራ በቃ ፌስታ ኮይኑ ሓጎስ ኮይኑ በቃ ሰብኣይ ሰበይቲ ኩሉ በቃ ካብ ገዛ ደገ ወፂኡ በቃ ግደፎ ጓይላ ብፅርግያታት ኮይኑ ኣስመራ ኣብ መሬትና ከምድላይና ኢሉ ህዝቢ ናይ ብሓቂ ዓሊሉ ኣቢሉ ተጋደልቲ ዝረኸብካዮ ተሸኪምካ ሓንጉርካዮ ትስዕስዕ ማለት እዩ ሽዑቶም ቀዲሞም ዝኣተዉ ዓርቢ ናይ ብሓቂ እቲ ህዝቢ በቃ ንዕኦም እንታይ እሞ ክብለክ በቃ ዝነበረ ሓጎሲ ሕጂ ተመሊስካ ክዝክሮ ከለካ ናይ ብሓቂ ገርመካ ድሓራ ሽዑ ነዚ ኣብ ግዜ ደርጊ ዝነበረ ናይ ምሕለው ነቑጣታት ነይሩ ኣብ መንገዲ ከምዚ ናይ ወታደር ገዛ ንእሽተይ ገልምታ ገለ ነይሩ ብስምዒት ዝኩሉ ሰብ ሽዑ ንዑ የውድቆ ነይሩ ማለት እዩ ንዑ እንዳውድቆ እንዳበሎ ኣብቲ ከተማታት ናይ ብሓቂ ዓበ ሓጎስ ዓበ ደስታ ነይሩ ዘይርስዓኒ ግን ኣብኡ ከዓ ጎኒ ጎኒ እቶም ቀደም ኣብኡ ሓደ ሓደ ወታደራት መሳኪን ገሊኦም ደቂሶም ከለዉ ድዩ ገሊኦም ፈሪሖም ድዩ ገለገለ ኣብቲ ብሕልውሉ ከባቢ ኮፍ ኢሎም ተጋደልቲ ኦልሬዲ ምስ መራኣት እዮም እዞም ሰባት እዚኣቶም ሽዑ ኢዶም ንመን እዮም ዝብዎ ነይሮም ነቲ ሲቪል ነቲ ወዲ ከተማ ገለምታት ገለ ምሽብዎ ናይ ብሓቂ እቲ ኤርትራውነት ደስ ዝብለካ ስሕነ ምፍዳይ ዘይብሉ እዚኦም ከምዚ ገይሮምና ዘይብሉ ብኣገባብ ሒዙ ናብቲ ዝግብኦ ቦታ እንዳወሰደ ናብ ባሕቲ መስከረም ይብቲ እዋን ዝሕዝዎም ነይሮም ነቶም ምርኮኛ ዝኾኑ ኢሎም ዝሃብውን ብሰላም እዚ ሰላማዊ ህዝቢ የረክቦም ነይሩ ማለት እዩ ስለዚ ብሕፅር ዝበለ ናይ ብሓቂ ኣብ ኣእምሮይ ኩሉ ግዜ ዝመላለሰኒ ዝዕለት እዚ ኩሉ ግዜ ኩሉ ህዝቢ ኣስመራ ተሓጒሱ ወፂኡ ናይ ብሓቂ እቲ ነበረ ፍቕሪ እቲ ነበረ ሓልዮት ተጋደልቲ እውን ብጅግንነት ዓለም ዘይትፅበዮ ነበረት መስተንክር ሰሪሖም ታንክታት ከበድቲ ብረታት ገለ ሒዞም ብኩሉ ብሎኮታት ናይ ኤርትራ ናብ ኣስመራ ክኣትዉ ከለዉ ብኣካል ኣብ ኣስመራ ኮንካ ካብ ምርኣይ ዝዓቢ ፀጋ የለን እዚ ከዓ ንዘለኣለም ዘይርስዖ ሓደ ካብ ኣብ ሂወተይ ትዝዓበየ ተዘክሮታት እዩ ብሓፂሩ ይቐኒየለይ ኣልጋ ፅቡቅ ተመክሮ ያ ናይ ኩላትኩም ኣብ በበይንኩም ቦታ በበይን ስምዒታት ሓደ ስምዒታት ከሎ ኣብ ዝተፈላለዩ ናይቲ ሰባት ሪኣክሽን ነይሩ ኣብታ ትስዕብ ዘላክ ቅፅልሲ እቶም ኣብ ገድሊ ነበርኩም እኮ ኣብ ገድሊ ከም ንስኹም ካብቶም ትፅበይዎም ዝነበርኩም ዘይመፁ ሽዑ ሕማቅ ዝተሰማዓኩም ክንዝክሮም ኣለና ትብሎም ተጋደልቲ ከምኡ እውን ዘውዲ ትፈልጥዮም ኣስመራ ኣትየስ እንታይ ክብል ትብልዮም ትፈትውዮም ኣብ ዝኽሪ ክድመፁ ሽዑ መዓልትስ ማት ኩል ሰብ ሓላፍነት ዝስምዖ ግዜ እንድዩ ስለዚ እሳቶም ከዓ ነዞም ዝስውኡ ዝተሰውኡ ጥቕስ ተበልናዮም ፅቡቅ እዩ እዋ እንታይ ኣሎ ልክዕ እቲ ነቲ ናፅነት ንምምፃእ ዝተኸፍለ ዋጋ ረዚን ዋጋ ምዃኑ እቲ ህዝቢ ኤርትራ እውን ብምሉኡ
نتي قالسي بعلو يكايدو ስለዝነበረ بعلو ስለዝተጋደለሉ بزي مسوعتي زخونت ناصنت كم زيت مت فلوق ነገር ينيرو ግን مس أسبابيل انت يخبل زدلي مبزحته ተጋዳላይ ክምለስ የዝብል ሕልሚ ኣይነበሮን ምክንያቱ ኩሉ ነፍሱ ብተወፋይነት ብጅግንነት ኩሉ ነፍሱ ኣውፊ ስለዝኾነ ሃገሩ ክንስዋ ኢና ዝብል እምበር ናጽነት ክንሪኣ ኢና ክንምለስ ኢና ዝብል ተስፋታት ኣይነበሮን ምክንያቱ ናጽነት ኣምጽኡ ግን ህዝቢ ከረክብ ብናቱ መስዋዕቲ እምበር ነፍሱ ወከፍ ሰብሰ ኣነ ናጽነት ክሪኣ ዝብል ኣይነበረን ኮይኑ ግን እቲ ናጽነት ብሳላ ሓያል መስዋዕቲ ናይ ህዝቢ ኤርትራ መጽኡ ማለት እዩ ሕጂ እቲ ናጽነት በተሓደ ሓጎስ ይስማዓካ በተሓደ ይፈራረቀካ ምክንያቱ ኣላፍ መንእሰያት ዒሸላት ለይለይ ዝብሉ እዮም ነታ ሃገር ሓሊፎምላ ሕጂ ዝስማዓካ ነገር ኣለካ እቲ ናጽነት ኦኬይ መጽኡ ከምኡ ንመጽእ ተባሂሉ ድማ ንመስዋዕቲ ድሉ ኮይኑ ተተጋዳላይ ዋላ ቅቡል ይኹን እቲ ዝግበር ዝነበረ ማለት እዩ ግን مسخا زنبرو ديم ولا مسخا زينبرو ديم كنده الاف جغانو ምእንተ ሃገሮም ክብሉ ነታ ንእሽተይት ምፋሶም ከይበቀቁ ንህዝቢ ኤርትራ ከጽቡቅ ከይረአዩ ዝሓለፉ ሰማዕታት ኣላፍ ስለዘለውና ንዕኦም ተመሊስካ ክትዝክሮም ከለካ ብጣዕሚ ዝስማዓካ ኣሕ መግዛእቲ ኢኻ ትብል ምክንያቱ ንሕና ተገዲድና ኢና ነቲ ገድላኣቲናዮ ብገዛእ ሃገርና بسلاماو መንገዲ ብዙሕ ተፈቲኑ በቦታትና ዲ በኻልእ ዲ ብዙሕ ተፈቲኑ ማለት እዩ ስለዚ ኣበዩ ግን ኣማራጽ ዘየሎ ነታ ተፈትዋ ሃገርካ ነታ ብልጽታ ሃገርካ ወናኒኣ ንኽትከውን ህዝቢ ኤርትራ ተገዲዱ ንቃልሲ ወፊሩ ማለት እዩ ስለዚ ነቲ መግዛእቲ እንዳረገምካ ነቲ ዝሰዓርካዮውን እንዳ ኣመጎስካ ምክንያቱ ሲት ዕላማኻ ኩልኻ ማለት እዩ ድስማዓካ ስምዒት ግን ኣሎም ሰኻ ዝነበሩ ኣሎም ሳይ ዝነበሩ ዝተሰውኡ ولا مسخا ዝነበሩ ጥራይ ዘይኮኑ እቲ ናጽነት ብኸመይ ከም ዝመጽ ስለዝረዳእካ ብዙሕ ነገራት ኣሎ ንኣሽ ቆልዑት ዝተሰውኡ ኣለዉ ሕጂ ኣነ ከም ሓቂ ክገልጻ እንድሕር ኮይነ ወላ ሕዋተይ ሃልውን ዝተሰውኡ ግን ከም ሰቦም ንእሽተይ ቆልዓ ይመሓር ዝበሃል ዘይርስዖ ማለት እዩ ንእሽተይ ከምዞም ፀባ ፀገብ ዓይነት ነይሩ ምስ በዓል ውጭ ነይሩ ምስኦም ዝኸይድ ነይሩ ፈንጂ ሃሪማቶም محار تسوي مسولوني استسمع عن سمعت كنقرك يكلني ولا حد مخنياتي نيشتي كل عاي نيشتي بقى خمزهم نيشتي مو نخعبي الكات عزوكم عينتي حجي مسؤولنا برضو تسووا له ندمه تي ناتي سمعت إذا نقرك كذا له حجي بزحاتكم أم زعمسولو بزحات نناتمنت كلو دسون كلون زعورون بارالايز ዝኾኑ ኣለዉ እንዲም ንሕና ንፈልጦም ኣብ ቃኘው ዝቕመጡ ዘለዉ ምስልዋት ኣይ ምስዋኣት መሳኪን ድሕዙኑኻ ኩሉ ይረኣየካ እዩ ኩሉ ይዝመላለሰካ ብሓንጎልካ ስለዚ ናይ ብሓቂ ረዚን ዋጋ ከፊሉ ህዝቢ ኤርትራ ለይለይ ዝብሉ ዕሸላቱ ከፊሉ ነቲ ዘይስገር ዝመስክል መስገደር ሰጊሩ ናጽነት ኣምጽኡ ነቶም ሰማዕታት ናይ ብሓቂ ኩሉ ግዜ 20 ሰነ ጥራይ ዘይኮና ክንዝክሮም ወትሩ ኣብ ልቢ ኩሉ ህዝቢ ኤርትራ ኩሉ ይዘለዎም ኣብ ናተይ እሞ ኣብ ልበዮም ዘለዉ ማለት እዩ ስለዚ ነቶም ሰማዕታት ከመይ ጌርና ብሳለዎም ኮይና ኩንቲ ነታ ሃገርና ወነንታ ኮይና ማለት እዩ ስለዚ ያغنيلይ ስማዓካ ስምዒሲ ካብ ዓቐኑ ንላዕሊ ማለት እዩ ጽቡቅ ያغنيلና ዘውዲ ናብ ሓው ዘን ክንሓልፍ نعي زي حتى زي قرب تعفافيت كانت تسمع عن مخنيات تي كن محجز تأسكو تديمقراطاتنا يفلالن ديو حجي يعني خمت الذكرى سمعتات أبتك زيتي استأوجس لزي نبره دحري زفرت كوم بزحات دك جزاوتي متعابيتي مسايز تمحرو أبزباو جنبر تسمبرو خبش حنش عتن ساعة عتن زباو جنبر كرم مسحزت زخدو دك جزاوتي بزحات ما عليها زي بقولهم بزحات دحري عمد ديو دحري قلي دحري وارح تراي فليت أمانة خمسة تملسو شعون رجس أي نبرن كلها توم ديوم تسويهم ويس قليهم كملسيهم زبل تسفاتات نيروهم صدر بيتاتهم يكون أزمات يكونوا بيتسب كمان نعيب قربة زميل كتوني نيروم زي تملسو حجي أبو انتهي زبل أنا تي معلت ناس إنت
تحقواس زي يقدل سمعيت ناي حزن ونيرو يبتز بإرترا بملو بزحات سدراتات دقوم زي تملسو بزحات سدراتات تسوي دو ويساي تسوون زي فلتو بزحات سدراتات كحتو مس جمرو أبتجزيتي أنا معاس عد معاس أتي مسلكم ورحي عسرت حادي ورني أبسامر سوري ورحي شوعات شمنتي نسمراح كيدا مالتيو لك إرترا ناس تحت جناس أفكار لا شعود ما انتهي نيرو تشارتري نيرو ريجولار فلايت ساين برني إرترا بتشارتر بزحات سبات ني إرترا الشعون مجمر يا جزين من لسنيرنا أنا نبعلي دحر عسرت شوعات عمد كاب عدي خبز وزي شو يزم اللزنا بركو أوارح ترى حالي في نرب كابناسنت حجي انتاي جيري تخيله عند حوبوي أبسمرة بتشنترو أمزقمتو تخيله جزاي كتكون جن فريحة مالسي أي صبيوني نم دحرك أكرم تسلز نبرة جندا يمزقدو حرشة جلس لز نبرة من الباش كيدهم يهلو هوني لس كتب هوتيل كيدهم هوتيل عريفة مشيت نقول عتيه مشيت ني تشنترونس عند حوبوي كيدهم عرفتي أو مسكوتكو بزحات تجادلتي كابت خبابينا هب دك جندع دك سمرا دك شنترو ندبوين باي موسى ودوم قال كلها تو بتجازات أني حومني كما قاطعمي تجادلتي زنبرس عد زعتو حج حوبوي كأشعو حميموس حماني روحنا تاتو السودم ما قومنا حوبوي تحد أمنا حوبوي زنبرة بهوة السينيرو شو مالتيو مسكوتكو جزا من جمر زي ده عسر شعات عمتي رينير نتحوبوي مسرع هو كبكي جميرة بتعمل تسمعني حجي حانت تقادليت كاب زندك جندع زمديا انت خاصها نحنا كوزي بخنا زم كلهم سوات قد في نبدا حرينا انتها او بخاص حيمس اني حكاس بيوتها رغيب كاس كلها تبكي لاتني حجينا يبحك حفيراتني كم الى مس نقفتني جن سمعي تقصري تغلنيها زخونو خوينو مسوم سحقنا علينا بزح نجارات كمية خمس نبرة كأتو خلو تندك حوبو يخونا دك بتعدد سنة حمالتيو التمودات كلها نقدر جوسينا نيرنا نحنا نخون دك حوبوي كلها دقينا نيرنا كدمي ناسنة ممسا سلزي أبتيك زيتي زخونة إرتراوي تعمز تحاوس سمعيتات كم زنورو يرد عنيو التمسوات دما ناينوح مسوات سلزخونة اتوم شعو نإرترا حرا خوصوز تسوت راي زي كونس نعايك أبتك زي تنتاي رايان نيرو تي سنسلت ناي مسواتي زخفولو هزبي إرترا حوار بعثات جميرنا كساب لو موان نزي لو مي ترخيب زلو حقوس نزل لو ترخيب زلو الناس أنا تفند بس عسي نوح قعزهم زنبري شعو يردعني نيرو يستمع أوراني رها حجي أب نبيني عند حوبي أمسيس نبيني وزية مالتيو كتما سب كده اللي حجي مس وزعه أبسمرة خل خص أبتقو دراتات أسمرة كتما اللي يدرف نيري يدنا فقنيري أبتاخد ما خلوه عليه مغنياتو بالنسبة بزحت السكرتات على عند حوبي مس لازم أنا حبكرنا أنا بكرني توريد عابية السكرتات كلهم مسألة لي جنبي جن زجر نجر نتلو تا مكر تسمرة تا بلسك تسمرة تا صدق تسمراس بزح نجارات أبتي مارش بيتات رسحات نيرو أبتي مارش بيتات كمزي نايجكا جزاز سرحة من نيرو أبتي مارش بيتات ناي سمرة حجي أسم بدون نعي نمجمع رجزي هاي رينيري أبتي تاكسي مس مساحون الهوتيل تخيل سلزخوتكو بزح نجارات زي راهو نيرو شعو مشيت مسوساهو زو بزح نجارات رئيس أب كتمها كم جات عمي 3/4 مسايز عبي مسايز تمهرو أب سوريا تمهيري أني شعو ميدا أتيوم تقاليسهم أتيوم نيرم بعد أحمد علي جامع زبهال بعد كاروت كابس سمور والدب شعو أتيوم نيرم مالتيو نإرترا إرترا هنهنس إلهم قالوا والدبات أتيوم نيرم ناتهم عبالاتون نايك تقعد حالة إرترا تقعد تزنبرو أب قدرات أسمر آخر كيف جميرة مالتيو دحريو بكم تنز زغنا هو معلتاسي بزح بتعمل السماء معلتات نيران بتعمل حقوسي ها أبتي وعقونتات جنا ناس أنا ترى تركب كلها مخاديني نعدي بتعمل زحقوسني بزح تذكرات كعلني
بزعبو نقبل تراي ويغني لي تعم صبو نعنا وسعيد كنا نفتهم موتي كنا مهناتو كل سنة تعدلتي زي رأي بصح نديو موت تخانا بحكي كل جزء تمنفستي كل جزء كم قدام اللي سخوني الكاخات حسب تدستات تسرقات دي نبرنا يهزبي حاجوس وسنا ينورن مو ناب سلامون كن حالف ثانك يو ألقا ماتشم كم تمنيتسي دخونا يكون إيرتراوي أبتو وانت مالتي أبو رتاو قدلي أبزا قات عمو كسمر الله زلسي ناتنا إيرترا بهزبي إيرترا يميت يخنو بالكالناس نفسه كف إيرتراوي أكو حاوبو حتنو أمو دقا حاوبو ديم بيتسبو ديم أزمادو كلهم أبرتاو تقادلو هزبي إيرترا تساتيفهم يم متعبيتو دقزاوتو ممهرتو سلازي ناتنا كمت خلص تمني كلهم بهوت كملص خا تمني خا جن أفتو وانت نعبنا تجانسي كم تعن تويز قالت هو بوليتيكاون الدقيقة يفلت لازم نبوركوسي لك نايدرجي سراويت كندز شح تلمسيسو كندز سراويت تلمسيسو بحر كله أفوق خيناسي إرتراون يموت كم مخانس لا تفلت درجة نحر أرحيقات متكون كاس نتي مسواتون كمتسخم مخانو تفوت إخاس لذي أبا مرخا كله جيس كلي كمتسيل قات من نمو زي متسبسين أكلاتنا كله خليجن بفولي أنا كذكروز اللي أبزي نعيشتو خلنا مالتي عدي حنت بيتسبنا خب عدي ناب سمرات مصا مالتي إلسا إشما بيتسبنا حجي بتيغة مهرام سناخد عبد قليلات مصا مالتي حجي خافت عبي حفتي كافت عبي حفتي نيش يا عبي تبل مسانا حجي الناس حفتنا وانت مثلنا يرقعوا كلنا مسانا يتغمت إلسا لنا من مع التحقيقاتنا توعدكم فوتوا معاتنا نيرنا دحراشعو أبت خبابينا أنا بوليتيكا دعلو من إسيات بتديت علني قلت قال يعلو يبلو قال طعمي هجراو سمعيت أزيس لذا حدرة حتى معلتي ما مثل آخرتنا بنادوكوان دي قال بو جرا ميدات وتص مالتي الميدات كيد كلاون اليوم حتني من قدر خيبات تاسي نبي تاخذ اللي اختبرت اللي اخذتني امام ما قالت بلا ساعات نحق تلاقت مسيلوات حلفها بو جرا شعوب بلوكو من دفرا جرا بلوكو ناي غدايف بو جرا ناميدا تسلف مالتي حجزا بقول عاي سلا كم عباي حفتي سلا مساين حقيفة حزيلة سلا زعبيت إنه كل جزء قد لخ قبر كلش وإلساس متسي أطور دتخون إلسا قلبه قبل رأسين يرو مهنياتو كبنا كل عاي سمبراس سلا زنبرنا تعمسلات كل نجاراتها النزيات تسبيع مالتي تمثل تكون إلسا ولا ونا مجمر تعمس موتو ما مقطع تتكلم قلمتها قلرسي بقى دحراي شعو كم كلهم بصوتا كم كلهم جاكانو إرتراويان بجها جر كيدا محلافة بحكي كلاي زي خن رأي زي مخالنا بتعمس معنا مالتي ولا قا إذا عين السمعيتات كل إرتراوي زلوا كم كلهم ترفوس كم عين السمعيتات كله بس لزلوا مالتي لعله كله كنا حنت تذكر كانت من راسي أبوان ناتسنت أبتوان تسوق قلت بالدم صحياسي نبي بحكي نا أوارح زأكل دقاس تخل أنز نبرة أبتوانتي اليوم عمتات قبل خليه أبتوانتي تناتسنت مسمت أنتين جبر كله سب تاي جبر نيرو تين مكاين أنا يدخون أنا من قصة كارات نبرة مكاين ماكينات العلن كله سبب تن ماكينة يتصعد هون دابلكا أبتخت مسمرة كاب جودايف بيت جرجيش تخيل كاب بيت جرجيش بقى تسبكم مستقل يراب ماكينة هون دابل سعسع نيرو أبت فيديو تاعتنا دوكيومنتار قال لهم تقول لكم حج خمزيلنا كابتن ماكاين حنت حيزنا بزحاتنا تأكيبنا هو دابلنا في ماكينة كن كيد كلنا أبتغى إيربورت حدا تقعد لاين في إيربورت قاتو خلو فنجر جيتسو يسوع مالتي حجنا أبونا بتريسا عربنا رحق اللي أنا ريودلنا أنت أخوينو مستبهله تقعد لايو كم زيلو بزخ حلف كلاسني فنجر جيتسو تسوي قليل لو بناماتيو شفينا مونيرام نخبروا قلمتات قلقلة الزينة بتعمو هنا زسي ناتسنت متيس إرترا لو مجنت كتير سحجر سوا مناتو سيد نبحق زجار منس بدهر ناتسنت أنا إرتراوي قدوفو دو ببوليتيكاس بفتح رقم زموت كين يسمعني
بقى توم سرفناس نزل على من برجيري بقى درجة وسيدين يرى إرتراس ناب جنة كيريا إرترا ناب سلام كيريا حزبي إرتراسي درجسي بقى I don't know مش الله كاب كله تفقر هاجر إرتراون قبل على هاجر زلوا فقر هاجر تلقاسنا هاجر كان يعمل وقت عبد تسفاتات سلزلوس ناي بحكي ليه ترسع عن نايت سبتي بقى كم سرعة ولا وقت مشيت كسس تسوق تجار على جوتسو زي رأخو بتعمي بقى كل جزء يسمع عن نيرو مالتي دحراي جن مستخونات لما دايس زخونه لميدنا يو ابيلنا تموتون قتيلو مالتي امبر ناي بحق زي ترسع عن تمكرو زي ابت وان نصنت ميبي نصبحيتا قدام قالك ما كيتخون زي زغاطمت كل جزء اب امروي ناي بحقي زيت حاسس زغرني روابط وان مالتي anyway جن كم زبالكيو دارغا قليومون اكوتاتي قلمتات بيتسبي قال هذا بالعلال ترايد فلطوم نبركو كاب قدلي مسوم استرفو وصامعات مسوم كينوم كا اتيبكا تراخيبكا خلا شاعك تعلل كتبلكا عدل بمركبكا خابت قات حقوس مالتي ثانك يو صبو مغطي ابناتي فولي زولتك ارولي ناتي نشتي نيرو اوف كورس جن اب ساحل توليدكا كم زعابا خاص اسمرا مساتخا تلوتي مستيز نبرس اب حنقولكاس كمي سالك نيرو قرب ترأسو كنا ويحتو خناس قرب كستهابنا زعما بيت مرصورة زوم دك اسمرا بوزح جوكس لتقابرو اتو واي كبلني ابتي از حدث سنة نقر but generally نمزراب بحافشة انو تزنبرا هموت وي اتي انا زنبرا perspective نايتي جيزيان دحر كقالت كوينا جن كم ناي سولومون زين زفلاي كونان وي ناي كلتيوم ميكسيتشر عينه سمعت نير مهناتو ولا دا بعد من اشتو نمبر تمارو بيت مرصوران بر كل جزء قرص ارترا خبي جميرو تاريخو كما جمرتو خابت مجمر كبع الكبيره كابتي ناي اربعتات ناي اربعان ثلاثه ناي اربعان ثلاثه اربعان حمشتن دحر مززام قلايتنات عالم زول جزء مالتي كاو وقت حيزو سقعتي زنبرنا مدرخ بملكع فيلم بملكع زانتا بملكع صحف وكومون اكل تاريخ كوين ينقرناني روح جيكا كم لبخا قال نشتي كوينو ناي مذكر كلا زلولا قالوا نشتي كوينو جاس ناي نشتي امر حيزو زن حلو كابتم دحيرهم كبيت مرصورا ناب اسمرا زاتوي سلازي كل نجار زق مسبله اوف كورس تسمعي تي تحاغوس ناي ارتراوي ولا ون 3 4 عام دحيرو ابغوت سوترياخا نعيجن فليز غوبرو نجار تي محبراوي قرص ناي حبرتسب ارترا كم بحدشكم مهارو حجيزن مخنياتو اب ساحل ابغوننا زنبرو حبرتسب تግራይ ወይ ብሄረ ትግራይ ቶም ببزح نريوم حبرتسب مالتيو ካብዚ ወፃኢ ሕጂ ብጀካቲ ብሞስኮ ቴሌቪዥን ትሪኦ ምስሊ ናይ ኤርትራ ይኹን ናይ ወፃኢ ማለትዩ በአካል ንሓደ ነገር አቲኻ ክትሪኦም ኮለኻ ኩሉ ግዜ ከም በአካል ነገራት ክትሪኦ ዝመስል ነገር የለን ስለዚ በተሓደ ወገን እንታይ ክግበር ከም ዝኽእል ኤርትራ አበይ ነራ ብትሽዑ እዋን በት ዝነበረ ንራይ and እንታይ ክግበር ይኽእል ምክንያቱ ክንመሃር ኮልና ኩሉ ግዜ ክንሃንፅን ክንቃለስን ነይሩ ትዕላማ ኩሉ ግዜ በተሓደ ሕርሻ ንመሃር በተሓደ ኻስነ ፍልጠት ንመሃር በተሓደ ታሪክ ንመሃር በተሓደ ወገን ካስነ ቁፅረት ንመሃር እጂ ነዚ ፐርስፔክቲቭ ሒዝና ስለ ዝዓበና ናይ ነፍሰይ ጥራሕ ይኮንኩን ዛረብ ዘለኹ ናይ ኩልና ተምሃሮ ቤት ምርሶራ ዛረብ ዘለኹ በዚ ፐርስፔክቲቭ ታኒፅና ወይ ተኾስኪስና ስለ ዝመፃና ولا اتو مسبلناون جينا نو زي كوننت مچارشتا جينا زبترفنا بزح ነገር አለ ባት ካብዚ ጀሚርና ናበይክን ከይድ ንኽእል እትስእል ሽዑ ይራኣይካ ፅሪቲ ከተማ ሕቡን ህዝቢ ኦፍ ኮርስ ጥዑም ዝነብር ነይሩ ድኽነት ዝነበሮ ነይሩ ምክንያቱ አነ ምጽ ኢለ ወላ አስመራ ምስኣተኹ ኣብ ማእኸል ሕብረተሰብ ኣብ ማእኸል ናይ ኩለን ጎረባብቲ ሃገርና ዝኾነ ካንሾላ ኣትየ تي زنوبروس نبور كحبرتسب مالتي عداغ حاموس غروبيتنا تግራወት ነይሮም ኣብ ሓደ ካንሾሎም ሰና ዝቕመጡ غروبيتنا ምሳና ሱዳን ነይሮም ምሳና ኣብ ሓደ ካንሾሎ ዝቕመጡ ቆሙ ብሄር ዓፋር في ከባቢናስ ሓደ ሃብታም ከባቢ ነይሩቲ ናይ عداغ حاموس مالتي ሕጂ ኣውም ሰዓተኸውን ከም በሓድሽ ፊዚካሊ ነቲ
ሕብረተሰበይ ንሕብረተሰብና ንኽላለዮ ሓድሽ ስእሊ ወይ ሓድሽ ምስሊ እኳ ተዘይኮነ ግን ብኣካል ንኽሪኦን ንኽዕዘቦን ካብኡ ሓሊፈ እውን ወል ንሕና ሕጂ ንሕና እንዲ ኮይንና ዘለና ንሕና እንታይ ኢና ክንገብር ካብዚ ተበጊስናስ ናበይና ክንበፅሕ ስለዚ ብናተይ ኣረኣያ ሽዑ ሓንቲ ምዕራፍ እምበር ናይ መጨረሻ ምዕራፍ ኣይነበረትን እንተ ናይ 91 ፍጻሜ ግን ካብቲ ክንከዶ ዝግባአና ጉዕዞ ካብቲ ክንበፅሖ ዘለና ስልጣነ ይኹን ክነረጋግፆ ዘለና ሰላም ይኹን ሓንቲ ምዕራፍ ብግቡእ ትዕፆ ግን ብኽቡር ዋጋ ትዕፆ ብምንባራ ኦፍ ኮርስ ነቢዕና ሓዚና ብፍላይ ኣነ ዝፈልጦም ተጋደልቲ ሕጂ ትሕቶ ከም ዝበልክዮ ንዘይንና ሰፋውን ዝሓተትክዮም ወላ ብሱል ብዕድማየ እምበር ኣብቲ ግዜ እምበር ኣብ ሜዳ ዝፈልጦም ድሕሪ ናፅነት ምስኣተና ነስመራ እከለ ኸይለ ዝሓተት ኩሎም እሞ ተሰዊ እንድዩ ተሰማዕኹ ብዙሓት እዮም ሕጂ ብናይ በቲ ናይ ሽዑ ልቢ ይሓዝን ግን ሓዚነ ወይ ከዓ ተሰሚዕኒ ምክንያቱ ብቐረባ ዝዕበይኑ ዝሕንቀቑን ዝሓንገሩን ዝሓቆፉን ተጋደልቲ ዝሓትት ነይረ በት ብዓብዩ ከዓ እቲ ሶም ዝረሃፅሉ ዝደመይሉ ዕድሚኦም ዝኸፈልሉ ክውን ኮይኑ ክሪኦም ከኣለይ ከዓ ኩሉ ዝተገብረስ ንኾንቱ ኣይከደን ስለዚ ሓደ ምዕራፍ ርኢ ነይረ ማለት እዩ ስለዚ በዚ ይርዶ ኣይ ሆፕ ታሕቶ ተናኺፈ መሊሰ ክኸውን خلتيا أبزي زوسعد تزيبلنا أبتي زسعب حتى لو خنقتو الحرز كله استخف له مسواتي نفس وكفنا بزعيني ببعينا رئيناسي حزب إرتاز اللو نفلطينا ولا بتحيو زلو ناوخن زاربا يكونن قلنا سوم كم نفسهم سي أنا بزبوتا زينيرة تزخون سي نزي هزبزي تامو كمزي محابكو وي نزي تقادلس كمزي مقبركو تبلو نقرات انتلو بخمزي تامو مقبر كلو إلكم تحاسبوا نقر تلو وي أنا حلافة خوينس كمزي مقبركو نزي ما محايشكو نزي قدامنات محابكو تبلو نقرات بزودو ده الجمر حراي أرجعش حبي أغنير لي لك نهزبي إيرترا أنت أي مسؤول سوري وين ما أنت أي تعمو ندحركم بالكنا درجة نبتي قدلي هزبي إيرترا خلنا أتون تقلنا هزبي إيرترا بمولي أمام ساعة تواسيو مالتي بوش تقينو قال يدو ما بميدا خوينو قال يدو ما أبدأ خوينو خمس حج زلنا يا مالتي بحنساب تواهيدي نتي ناتنا تامسي ودارجا بمولو هزب إرترا يناتنا تامسي مالتي حج إذا هزب زي خم تاخذ وليات أنا حكي لك أتينات ومصارخي بدي أيكونن كم أنا أفت بوتاتي ويد ما أبدأ حنز كونو بوتا هاللي نتهزبي أنتي متمنى كله مسلكي هزب إرترا حيالن لواهن جيجنان توفاينت جيرو ناصنتو زمص حزب سلازخونه اب هاغورو سلام جيرو خنبر معوري زخونه اكايدا خخيد ناي حكمنا ديو وتاس تحت قرص بمولو مالتي ناي قطبا ناي حكمنا ناي تمهرتي ناي كله تكالات بكبو مبزحكم مالتي بتحد وغن دما نعو زقون حبيبو حقيفو زحز مريحنا نعو لك بتي زخفلو واغان مسواتي زغبرون هاغورو زو حسن نعو زقون حدا بقوع مريحنا نعو زعلي ربحاتاتو نهزبو زقدمه مريحنا متمن كله مالتي بتي حدا وغان دما مسدقو ماميقو اب هنصت هاغورو بحقن بقوامن بديمقراسين تمرح حجر نتيناتو تصقاتات بزح تصقاتات سلازلو حزب إرترا بمعري عقباب زتقوملو زوافر كوتي قسيمو زنبرلو نابرا اتون كلن تكالات اب إرترا زلوا ولا خن بعل فتحي
ፍርድ ማለት ከም በዓል ፖሊስ ካለ ትካላት መሓውር ናይቲ መንግስቲ ድማ ብማዕረ ነቲ ህዝቢ ብግቡእ ሓቂፉ ሰላም ዝኸደሉ መንገዲ ብግቡእ ምደልኽሉ ማለት እዩ ምክንያቱ ህዝቢ ኤርትራ ከምዚ ክንብለ ፀናሕና ምግላፅ የድልኒ ኩላህና ንፈልጦ ኢና ሕጊ የብሉ ፍትሒ የብሉ ቅዋም የብሉ ፃማ መስዋዕቱ ኣይረኸበን ማለት እዩ ምክንያቱ ብልፅግቲ ሃገሩ ሰላም ዘለዋ ራህዋ ዘለዋ ፍትሒ ዘለዋ ብኩሉ ምዕሪቲ ዝኾነት ሃገር ኮይና ሰላም ረኺቡ ንኽነብር እዩ ተቃሊሱ ማለት እዩ ምዕሩይ ዝኾነ መንግስቲ ድማ ኣይረኸበን ከምቲ ዝተመነ ኣይረኸበን ማለት እዩ ስለዚ ንዕኡ ሓቂፉ ዝሕብሕብ መንግስቲ ምዕሩይ ዝኾነ ኣረኣያ ዘለዎ ንህዝቡ ሓለፋታት ዝህብ ኣብ ኩሉ መዳይ ማለት እዩ ከምቲ ዝገለጽክዎ ኣብ ቁጠባ ድዩ ኣብ ትምህርቲ ድዩ ኣብ ሕክምና ድዩ ንህዝቢ ዘማእከለ ስራሕ ክኸውን ምስተመን ኩሉ ብዙሕ ነገራት እዩ ዘሎ ንህዝብና እዚ ሕፀር ኣቢለ እየ ዝገልጾ ዘለኹ ምክንያቱ ዳግማይ ህዝቢ ኤርትራ ናብ ዝኾነ ክሳይ ከኣቱ ኣይ ምተገበኦን ነይሩ ናብ ዳግማይ ድኽነት ትሕቲ ቅርፂ ናይ ኤርትራ ክንሪኦ ከለና ሕጂ ዜሮ እዩ ዘሎ ኩሉ መቸም መለክዕታት ክንሪኦ ከለና ኣብ ትሕቲ ዜሮ እዩ ወሪዱ ዘሎ ነዚ ግን ኩሉ ብሙሉኡ ምዕሩይ ምገበርክዎ ወይ ድማ ምዕሩይ ዝኾነ ፍትሒ ፍርዲ ረኺቡ ህዝቢ ኤርትራ ሰላም ረኺቡ ቀሲኑ ንኽነብር ምስ ደቁ ተሓቋቂፉ ምተመን ኩሉ ክብል እየ ዝደሊ የቀኒየለይ ቁርብ ሓፅረካ እዩ ሓቂ ዘረባ ምክንያቱ ናይ ህዝቢ ጉዳይ እዩ ከቢድ እዩ ማለት እየ ፅቡቅ ኣብ ሓውዜን ክንከይድ ሓውዜን ዝገደፈቶ የብላን ዘብሊ ኩሉ ተፅቡቅ ኢላቶን ድያ ሓደ ሰብ ንህዝቢ ዝምነዮ ፅቡቅ ነገራት ብዙሕ እንድዩ ናይ 30 ዓመት ቃልሲ ደማዊ ቃልሲ እዩ ነይሩ ብዙሕ ዋጋ ኢና ከፊልና ብሕልፊ ዝብረታዊ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ነተን 30 ዓመት ጥራይ እምበር ህዝቢ ኤርትራ ቃልሱ ነዊሕ እዩ ካብ 150 ዓመት ዝበዝሕ ቃልሲ እናተቃሊስና ብዙሕ ገዛእቲ ኣብ ልዕለናን ኣብ ልዕሊ ዓድናን ተበራርዮም እዮም ግን ዝኾነ ኮይኑ እንታይ ምተመናሃሉ እንታይ ዓይነት ሕልሚ ለካ ንህዝብኻ ኢልክን ትሓትኒ እቲ ብላዕሊ ዝመፅእ ሰላም እዩ ህዝቢ ኤርትራ ካብ ውጊ ናይ 30 ዓመት ወፂኡ ብሰላም ንኸይነብር ኣብ ካሊእ ውግኣት ተሸሚሙ እንደገና ከዓ ብዙሕ መስዋዕቲ ከፊሉ ሕጂ እቲ ዝለዓለ ፀጋ ናይ ሓደ ህዝቢ ብሰላም ምንባር እዩ ኣነ ብቲ ዝቕመጠሉ ሃገር ሕጂ ሃገር ሽዌደን ከም ኣብነት ክጠቅስ ተደኣ ኮይነ እቲ ኣዝዮም ዝኮርዑሉ ነገር እንተሎ ን150 ዓመት ከይተዋጋእና ብሰላም ንነብር ዘለና ህዝቢ ኢና ኢሎም እዮም ኩሉ ሻዕ ዝደጋግምዋ ሕጂ እንታይ የረዳእካ እዚ ክሳብ ክንደየናይ ሰላም ክቡር ምዃኑ ሰላም ጥራይ ዘይኮነስ ሰብኣዊ መሰላት ከዓ ምስኡ ሰብኣዊ መሰላት ናይ ህዝብና ክብረት ናይ ህዝብና ኣይተሓለወን ምስኡ ስዒቡ ድማ ፍትሒ ህዝቢ ኤርትራ ፍትሒ ይረኣየን ናፅነት ምስ መፀት ኩሉ ሃንቀውትኡን ስፔቱን ዝነበረ ፍትሓዊ ዝኾነ ምሕደራ ክርከብ ዓድና እዩ ነይሩ ኣይተረኽበን ደቁ ኩሎም ከዓ ኣይተመልሱን ገሊኦም ኣለዉ ኣነ ዝፈልጦም 30 ዓመት ዝተቃለሱ ህዝቢ ኤርትራ ሓራ ከውፅኡ ተቃለስቲ ናይ ህዝባዊ ግንባር ነይሮም ወፂኦም ዓዲ ዝገደፉ ይኹኑ ዋላ ተቃለስ ቅድሚኦም ዝነበሩ ተቃለስቲ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዓዶም ከይተመልሱ ኣብ ደገ ዝሞቱ በዓል መምህር ዖባንኬል መስመር በዓል ኣሕመድ ናስር በዓል ዮብ ብስራት በዓል ስዩም ሓረስቶት በዓል ወልደ ዳዊት ተመስገን መሊኦም ኣሽማቶም በዓል ስዒድ ሳሌሕ ኣሽማቶም ጠቂስካ ዘይውዳእ እዚኦም ሲ ንኤርትራ ዝተበጀዩ ንኤርትራ ዝተቃለሱ ንኤርትራ ዝተኣስሩ ንኤርትራ ዝተጨፍጨፉ ሰባት ከንሶም ሲ ዓዶም ከይተመልሱ ገሊኦም ኣብ ደገ ሞይቶም ገሊኦም ክሳብ ሕጂ ኣሪጎም ክምለሱ ዘይከኣሉ ናይ ብጣዕሚ ዘሕዝን ነገር እዩ እዚኦም ድማ ዝተቃለሱ ሰባት እዮም ንሃገሮምን ንህዝቦምን ሕልሚ ነይርዎም ኩላቶም እሶም ይኹኑ ደቆም ይኹኑ ብፆቶም መፂኦም ሲ ኣብ ዳግመ ህንፀት ናይ ኤርትራ እጃሞም ከበርክቱ እዚ ዕድል እዚ ተነፊግዎም ክሳብ ሎሚ እዋን ኣብ ደገ ዘለው እዮም ኤርትራ ሲ
كم تجبو بدك أخذ محاضر بسلام كتنبر رهوان سلام الرخيبة سجاتها نخد كملو بسبوك على الجباب كم محاضرة زخيل سرعة زي مهلاو حزب إرترا زمرت سرعة بعد زمرته تكلا زلوا سرعة أبوينا إننا نقال زلنا بب إجامنا حجون حجي نإرتراس انتهي من يلا زي كونس انتهي مجبركا اندي زلت حطه مبزحت بتمنيت يزخيد بتجبري سلازة حسرنا انت جبري يخيل عن الكا نفسها مستحدد ما يبحق دروت يتي عمتات أبكنها مارس كمان مارستات زلوا جن أنا زين كل نستغسل أنا أحكو نجارات نهزبين نهاجرين تصبوا محدرة أنا أكلناتو كوينة الجميع خبركت متمنى هنيري ويغني الله طب ناب سلامون كنحلف يغني لنا حوزين Thank you. Thank you كلهم دلون زوجين زينن معناته زحلف وانات ندحريت تمليسكات opportunity cost وين كانت إيرتراويان سي كم إيرتراويان زرزين وغاز خفيل ناسي إزلي إيدنا زبل حتى كل جزء أبر سنا خمال على سيق بقى مالتي أزيو أنا بحكي أبز وانز نزحلفو نوح وانات أبقال سي كابز درخني نجارات ندحر على خوينو بتخل جزء نخيل قارص نخيل دكس تسفى أوريت أن خوف كي بالزجبر النجار تلو خوينو التي من أنت إرترات تخفل رزين واقعي مالتي نزهاجر زي آسي أزيو رزين واقعي تخفيل الله من يخفيل وان حريل ناقن ودب ويكا جلزي كونس حزبي إرترا بعليه نز واقعي نزرزين واقعي خفيل وان زخوانه يكون ودب نا بوليتيكا ودب تقال له حرنة إرترا يكون حركة يكون زباو جنبار حرنة إرترا يكون ناتو ترى مريحنا ترى دا يتصاو تنبر تستخفل واقع نهزبو مخانو ناي بحكي تقع حسجون ببزح حساب زي يردو له مالتي طعم زحزنني ناصنتنا إرترا نهزبي إرترا ناصنت تنبر ناي بوليتيكا ودبات ناصنت هيكون ملو حزب إرترا رزين واقع زخفلو ناصنت سلازي إرترا ناص أمس وصت كجبر زنبورن تاي زخان إيشاس أفوركي وين كانت بعدنا زلوا حجول كمل خط عايز مزكز زي كونه كلهم العلوت مراحة هزباو جنبار زي فتشمو عبد يقات الله خوينو هجراو عرق تصويعك نقول له إرتراوي أمتيخا سلامن يقرن تباهلوز بإرترا حدش جمارو قبر زي ما قالوا سقعلهم إذن رئيس زلنا نا بوليتيكا خسارات أشعب لنا له مالتيو ناتو زباو جنبار ولا أنا بس مراح متصخلوسي تران بقعتن مريحنتن جنتن حزباو جنبار زك حدا يكون مريح ترى تصاوتو ودبي أبتو وانت أنا حدي تمليس حسبه كله أوش إيرتراسي نام ميدان أبسحل زي كودس كندي عامز نبرو بزحات إيرترايان يرون كندي تموكروز اللوهم كندي بانك بوست أوفيس تيليكومنيكيشن حيل مبرهاتي قلقل زكايدو بزحات إيرتراويان بقعات مو أولهم ملو دسوح حسابات نيرومسي هزباو جنبار مسمت سجن زوم سواد زياتهم كم قال أي زيجات رأيهم هزباو جنبار بعل نتهاجر كله كاب مرفس قاعد مدفع عبلو نقوله خم حدر مجمار زيت حدا عبد جيجان يرو مالتي أنا أتو زوم سواد زياتهم دك هاجر يوم ناقد سحل بتشحنك موتشو قديتها يبلو من أب هاجرهم نهزبوهم كقلقلو مالتي سلازي إتي تجبر نجار وانتي تمليس كحاجة تحاسب ولا خاف خون زين بورو أنا نيران تزخون نهزبي أترى كلام تجار لا بيتودد أبرهاز بولو في المرحلة زي كونس مرحونا إلينا دقوخمينا بدقوخم زمتصنا صنتي كانت حزبي امباور مغبار ናይ بحقي ጎዲልና ማለት እዩ እሱ ስለዚህ ገበርና ሕጅውን ክንመሃረሉ ዘለና ናይ ፖለቲካ ውድብ ዘይኮነስ ህዝቢ ኤርትራ ዝዕወት ከም ምዃኑ ኣሚንና ጽባሕ ንጎውን ህዝቢ ዘማእከለ ንህዝቢ ሓይሊ ዝህብ ንህዝቢ ስልጣን ዝህብ ኣብ ኤርትራ ለውጢ ክመጽእ ኣሎ ምክንያቱ እቲ ዝመጸ ናጽነት ንህዝቢ ኤርትራ ነቲ ዝግብኦ ክብርን ነቲ ዝኸፈሎ ረዚን ዋጋ ግቡእ ግብረ መልስን ክህብ ዘይምኽኣሉ ናይ ብሓቂ ተሓዝን እዝሎም ንሪኦ ዘለና ድሕሪ 30 ዓመት ኤርትራ ናፃ ወፅያ ባፃዕ ኣበ ሉል ቀይሕ ባሕር ነራ ኣበያ ኣላ ዓሰብ ሉል ቀይሕ ባሕር ነራ ኣበያ ኣላ ዝብል መራሒ ንኤርትራ ክመሓድራ ከሎ መን እሞ ከምዚ ገይርዋ ኢልካ ተመሊስካ እንተሓተትካስ መን ይኽብል
بعلو تسرعاتيو نزا هاجر زيا بقطباوا رميسوا بمحبراو ترئينا إرتراوي ناي حقي كم زلم أوان أبدا حالة بقرب عمتات حيش ناب تنبوري من لسه اللومبر حد حدو بيت أمامن حد حدو زفرارة حد حدو دقراجو بزو نقراتي أم محبراوي أب قطباوي أب بوليتيكاوي بس إحنا زلوا هاسيا طعم زحزني تسفى نقبر قل إرتراويان نزي كله سقاماتن نزي حسرتاتن حكيمنا نا بوليتيكا فلليات أب حنت هاجر كله سقايو نا بوليتيكا فللياتنا تساويرنا إرترانا كلهم هاجراويان دك إرترا مخانا أميننا صباح نقول دقافين تقاومين وش إرترا زفونو لودا أمبر قليو أبسدت نزا هاجر جاس لزفكرة أبسدت علمي وديو زموتهلو متشم تسفان قبل حرز عمات ساعات مخادو إرتراوسين يا بوليتيكا فلي حسابات لزلوس أبسدت نخنبر كفرت كم زي كونه أوش هاجرو خينون أبت هاجر أوبايتو وين كأبت برلمان قريبون تتقرر حسابات زقربولو مسلات نخمت زي تتمنيتنا إحنا سني إرترانك على سلات لناسي إرتراونا قدم كل حد عن حساب له ما لا تكون استفعل على حساباتي هاللو نهاجروس قاب زفكرة نهزبوس قاب زخبرة لو علاونة هاجروس قاب زيد فرة كل إرتراوي بسلام بفتحي بقسانة إذا حجة تجميرو زولو دقاف هاي تقاومين نابل كاز قبر نايتسل من دق مفراس بحق دسبل كيدينا بوليتيكاي خيدالو مش غانتايو إرتراويانينا لعلي بوليتيكاو الرأيانا إرتراونتنا يعبد زبل حسابات كاب جيزي ناب جيزي خمتري وزلهم دعابين دا تايد بحال متصالهم تسفى نقبر إذا حسابات زي سعيرو إرترا حزبي إرترا كاب كيناتن ورخيناتن نتصا خوينو بسلام كنبر مش قربابوتو بزعبا معبالة بزعبا هنصت تزي كوينو بزعبا خيناتن ورخيناتن زي سمعلو جيزي أب حتصير أوان كمتص سناي تمنيتي يقلت يغني اللي أبدا حقتي نيرنا نحن صبوق تمنيت ناتنايل نبها خنحلف ናብ ዝበሎ ዘረባ ምድጋም ከኣቱ ኣይደልን ምክንያቱ ምድግጋም ከይኮን እቲ ንህቦ ርእይቶ ሓደ ኣነ ቁርብ ኣብዚ ክጠቕሶ ዝደሊ ነገር እንድሕር ኣሎ ኮይኑ እቲ ፐርስፔክቲቭ ንዛረበሉ ዘለና ካበይ ኩርናዕ ንብገስ ኣለና ምክንያቱ ህዝቢ ኤርትራ ንክንደይ ዓመታት ተገዚኡ ክንብል ከለና ክንደይ ስምብራት ናይ ዘየድልዮም ሕብረተሰባት ይኹን ስርዓታት ኣብ ርእሱ ሰፊሩ ንብል ኣለና ማለት እዩ بدرجة تمرتي يخون بدرجة بوليتيكا يخون بدرجة بحلي يخون مالتي كاب تسعان حدن سقعتي ويل سقع بيتشت نايدوب تباهلو زذكر زناي بعد ما سقع زملة زنبرخا استجمروا مسرحات نيرهم توم تجمروا مسرحات حجي أبي بيتي حامل كخزار ولهم سلزيكل مناتو قال يوم تفارقهم قال يوم ترابيعهم استرافوا سلزغونو التدليات تسوقسون زون قالو تي حيال منفس نايت حزبنا كمان يكون ناي حزبنا نتهاجر اوش نهاجرنا اوش شو حتى شدشت عملتنا بصبوق درجه في وانيرو اذا حجي بسناي تمنيت اذا خون دلي انا حجي ناي اي تي كي لا ناي اي تي انجينير اذا خون دلي زي خون دلي خذ لي لكن سناي تمنيت كل غزي يد كيرسها يمصني كسرح لك تريص لك بحد حبيرك بحد حساب ولا أبزيت تدقوا حساب بحدا نهنسات سقع زخون نربحها كله سقع زخونه حبير كام مسرح منيات حبيرا نسرحها أداوين كل جزء زي اللي على زلعة كلاتنا ببت حساسباتنا ليكنا أنا أبنا هوتي أمناتي كيدا ليكه كل مود كسبات كأمناتهم هوت ليك ثاتهم بحر حبير كان حدا أبي عمام كون كاجن كل جزء نتوم أب هوت كاتوك بروم قديف كانتهم بحوار كل خاز يسرحوا أميت كام مسرح أقداس نيرو أقداس يحجون أقداسون كوني بدحر حجي البوليتيكا إرترا جن بزح مكففال سلات صنحة التفريز صنحة ولودات نبعلو خطريهم كلها أمنون حدو نايزي مرخاب وي البوليتيكا والرأي ونايزي متمر كستات نيرو نزل كستات زي الريمكا نتي إرتراوي أب حدا مسمر أب حدا أتحساسبا بسايكولوجي درجة ولا أب حدا كنيتنا يا الرأي يعني حركتهم تأخذينكا أب درجات مرتي أب نايت مرتي تحت قرطاتنا صفيح وفرق كايد نيرو وساعتين ياتون ندام صخات أبتوم زد لي عولسات النهار مالتيو
ስለዚ ቶም ክበሃሉ ዝኽእሉ ብዙሓት እዮም ግን ሓደ ኮንተስዑ ዘይብልና እዚ ዓለም እዚኣ ብመላእኽቲ ትምራሕ ዓለም ኣይኮነትን ንሕና ሰላም ንምነ ርግኣት ንምነ ረህዋ ንምነ ኩሉ ሰብ ከምኡ እዩ ዝምነ ኣብዚ ዓለም እዚኣ ግን ኩናት ድርቂ ስርቂ ናይ ካልኦት ንኸተግብር ከይደቀሰ ዝሓድር ሕብረተሰብ ከም ዘሎ ኸዚ ምርሳዕ ግዳይ ናይ እዚኦም ክንከውን ዲና ሕጂ ንሕና ሞንክስ ኮይና ጥራሕ ሰላም እሞ ዘድልየና ሰላም ሒዝና ነንበር ክንብል ወይስ እቲ ዝግባእ እንዳተግበርና እቲ ክንረኽቦ ዝግባእና ዓስቢ ከዓ ክንረክብ ክንፅዕር እዚኦም ሕጂ ዝተፈላለዩ ሞጎታት እዮም ንሕድሕዶም ስለዚ ትሕቶ ናብ 4 ናብ 5 ገማሚዕ ቁሩብ ኣንፈት ከየጥፋልኩም እምበር ብዓብዩ ንምዝራብ ትዛዓበየ ክንገብሮ ንኽእል ሓቢርካ ምስራሕ እዩ ካብ ሓቢርካ ምስራሕ ንላዕሊ ተዋፅኣና ወላ ሓንቲ የላ እንድሕር ካብ ሓቢርካ ምስራሕ ወፃኢ ከይድና ክንሰርሕ ክንፍትን ኮይና እዘን ዝሓለፋ 30 ዓመት ዝረኣና እየን እዘን ዝሓለፋ ኣብ ወፃኢ ማለት እየ እዘን ዝሓለፋ ነንሕድሕድካ ምጥቋስ ብኣውራጃ ብሃይማኖት ብብሄር ተጎጃጅልካ ምንቋት እዚአን እየን ተን ፍርያት ናይ ዝሓለፈ 20 ዓመት ወላ ንበሎ ድሓን 30 ገዲፈ ካብዚ ወፂና ኩላትና ከም ሕብረተሰብ ኣብቲ ንዓና ዘርብሓና ዘይንድግፉ ሓደ እዋን ሸለል እንዳበልና ምእንቲ ትዛዓበየ ረብሓ እዚ ክንሰርሕ ምኽኣል እቲ ዘድልን ብሕጂ እውን ክንገብሮ ዘለና ባህላይ ኣነ ብርኢቶ እዩ ማለት እዩ ስለ ዘረባ ከየንውሕ እዚኣ ትመስለን ታናተይ ርኢቶ ይቐኒልና ናትናኤል ፅቡቅ وصلنا
ولا تكبي عاد ما زي